ہیال ءِ دستاں جون۔ ادا آہگ ءَ گوں تب آسے بوتگ۔ ہر روچ گمان بیت کہ آس منی پشک ءِ دامن ءَ سر بیتگ۔ ہمیش انت کئیت نوں جان ءَ سر بیت۔ چماں سوچیت، ساہ ءَ سوچیت۔ چون انت؟ اے منی وسوس انت۔ اے شہر ءِ داتگیں بے زبانیں سوگاتے۔ ہئو، راست انت۔ ہئو، زاناں ترا باور نہ بیت؟ ماہ ءَ بیت، روچ ءَ بیت، منا چون نہ بیت؟ ادا دگہ کس نیست بید ءِ منا۔ من وتا گوں گپایاں۔ منی چم انت، منی گوش انت، منی پونز انت و منی ساہ انت کہ دل ءَ چہ دور انت۔ چراگ ءَ کش شپ ءَ، شپ وشتر انت۔ نہ، مہ کشے، منا ترسیت۔ شپ روچ بوت۔ شہر ءِ دریگ شہم بیت انت۔ مردماں چم لگاشت انت، دست وتی ہون کت انت۔ اے شہر ءَ انسان نشتگ انت کہ دلوت؟ زاناں تو پیسرا نیاتکگ ئے؟ بیاتکیناں گڑا ترا چے جست کت؟ انسان کمتر انت، دلوت زیات۔ اے شہر ءِ درچک نادراہ انت، پلانی سرین گون نہ انت، شانتل کور انت، جمبراں چہ دیمترا نہ گوز انت۔ ادے مردمانی زبان لونجان انت۔ منا و نندگ نندگا انچو گمان بیت کہ من مراں، منا چیزے لگت دنت و کشیت۔ و برے برے کہ دروگ بندیں کسے گنداں تہ دل گوشیت، بجن، بجن، کش اشیا، چیا زندگ انت؟ بلے ہمے دمان ءَ ہیال منی گورجیگ ءَ دستاں بارت۔ تو کہ اشیا کشئے گڑا ترا ہمے دمان ءَ کسے سنگے سرا جنت۔ برو بے دل، انچو ترسئے چیا؟ راستی ءِ راہ ءَ مرگ زندگی انت۔ ہئو، تو ونتگ کہ کسے ءَ گوشتگ؟ تو گوں وشی سر کنئے منزل ءَ، چراگ ءَ کش۔ شپا و شپ شرتر انت۔ روچ بوت، شہر ءِ دریگ شہم بیت انت۔ مردماں روا بنا کت۔ ہمے راہ ءَ کس نہ گوست۔ منی جون ایر ات۔ جون ءِ سرا کاگدے ایر ات کہ نبشتہ ات، شپا شپ شرتر انت۔ پہ گیشیں مراگشانی واستہ مراگش بولان ءَ الم ءَ سبسکرائب بہ کن ئے ءُ جہلا داتگیں گھنٹی ءِ نشان ءِ سرا۔